كدولد وواحد كدن بيسو وواحد أكتهي مهرتي ذا نيدا بابيسي رك قري اللوجو هنجبي حرك نمني مال الرولة وحلي وحليسو سوسي تامي نقول قري هيجا قري دولد عايز تكوان أنا وعايز نك بنبا وننكي قبي أما أي أول أحد يفنانة دسفي تسمو أو هبكي سديار شذي وعدنا كم راي إن أو أرسن دانو إسقى أو سعد أشجعي إن سردان كمان ملكه رجيسا وهنتدي سي يجري سيبا ودب قبض سيي وحقونا شجعي إن يكون جاس جاسن أرين يا بله أيو كده واجي أو آه إن أو بحنجري لعقو بعد آه مالك است أجابت بعد قبل كان يد جناشها بقالنا العقبة كوب حنيه بعدا ولا سفيه ذيك حريتك وخصيان ولا وضو تقالنتان ولا وضو هذا شان استجية تذكر لا أنا كوب حني بالعك فهمت الرجال سال عقبك قادني أما كنا سو أقل كي عشر بحية أنا هاي سو النبضي أنا قام كسر سومالية يا ركتي إن غيبته سين وقولوا ذاك عبد الله عارى وأهنك يود حضو سفيه تسمع تقال لمي كرا إن أدفع له قبديسة هنتديسة يمال كيسة ما دام ويرح لغو سوقاضي مسوائين واسديبو أو أرنتاس فرحة كغادو غيب توسي أركتدي إنه إنه قلوه ذاك وحاج جرته إنان ماانتك مغال كورا إذن قلوه ذاكي إن صفية تسماعي شنبري كور أي جوكتي بورما أو لغا عير شاي إساق عيانا إسلا هادا كدوا جين دونو يضو حوغا حيسا إلوه ذاكين داتخير بورما سيدك دك أهنا لوغا بحليري وحاج جرته أرن كلي oo safiye tusmaay qarisay isaguna uu sheegay oo ahayd in safiye tusma lagu dhahay een waxa lagu la kulansiinaya taliyaha sirdoonka Soomaaliland si aad u joogtidna muqaalaan shaxma ah ayaa laga duubi doonaa waana sababta uu isaguna sheegi doono safiye tusmana ka ilmaysiisay ilaa baad ku dhaarshay idinku arintaas aragtideena inuu la wadaaga ninkaas soo inuu jihaado oo dagaalamo oo uu ku shahiido meeshaas ma ahan mise waa in uu dulinimadaas iyo mataqanay sheekadaas lagu la dhaqmayo uu isaga aamiso muqaalkan soo dhawaada dhamaantii lay garay shacabka Soomaaliyeed la si wadaaga xaaladda dhabta waa midaas anigu waxaan ballan qaaday inaan ka aamusi doonin ilaa inta ay cadaalad heli doonaan qoyskaas gardarrada iyo kibirka lagu la kacay ma rabo inaan war badan idin ku daaliyo waxaan la wadaagi doonaa sayga een mataqanay safiye tusmo oo indhihiisa laga ilmo ku taagan tahay xanaaqa haya ninkaasna laga dareemi karo oo fariin diray sheegayna in hubkiisa u diyaarsan yahay haatan laga bilaabo kadibna ay rag is arki doonaane bal aynu wada aragno subaxya een in dawladdu arintan meeshan ay daacad ka ahayn in dimisa ina diyaar u ahayn ee balse ayadu wal ku leedahay haas oo dhan markay isku yimaadaan een maanta waxaan la soo waxaan muxuu aha taliyaha een qaybta iyo u tageen odayaashayda wuxuu ku yiri waxa safi ay ku hadashay beeniya markaad beenisan kadib bayna wada hadlaynaa wixii meesha gubinaan soo saarayna hadii kale waxaan soo xidhayaa ganacsadihii meeshan lahaa yaan soo xidhayaa dad beeni weydan waxa ay safi ku hadashay safiyo waxay ku hadashay beentida maaha anigu odigeega sheegay qaray runteedu way intay balse ka tagtay aan qarinay in marada saarinay ee ma taqaana nin reer ugu weyn iyo naag naag ka umulsa midna si xoog iyo xumo sheegan buu harkeegu in badan baan daha saarinay hawshan ee sirdoonka ay sheegay sawarun taliyaha sirdoonka ee xilliga jooga gobolka iyo markay timaadaba gurigeega imanay taasaan qaadanay oo raali ka noqonay in inta maalinta tahay oo dhab halka fadhiga ku qeylaan ilaa ay muxuu ahaa xilli dambe ka gaadho aan isleeli amniga magaalada iyo ammaanka gobolka iyo shacabkiina dhibta idinka keligiin haysatay yaana dadka kale gaadhin kama taliyaha sirdoonka gurigeena imanayo ku qeyb taliyaha sirdoonka gobolka haysta xilligaas gurigeega imanayo oo maragiyo markhaati leedahay dad waaweyn oo mas-uuliyiin goobjoog ka ahaayeen xuquuqaha laga yahay taliyahan gobolka ayaa arweel oo intuu yimid buuimka maalintii dhow safiye timid ayuu dhac safiye imika ka baxday magaalada qof deegaanka ah oo dadka u dhashay oo la leeyahay hadda ha ka baxo qofka in hantiisa la badbaadiyo xaq u horeeya in naftiisa la badbaadiyo casho soo garis marka dawladdu waa waxay ka dambeysay waa waxay ogtahay meherdeedan iyada baabisay rag qori loogu hanjabiyo xadhig
نما نيم ولا رواه وحليه وحليس سوسي تامي نقول قريه هيجا قريه دلو ده ستكو أنا نواي سنك بنبا أنا قابد بلد قبل كان يد جناشها بقال أنا العقب نكون بحنيه بابا والله سفيه ده حليه ده كوخ سيان ولا وضو ده قال أنتان ولا وضو هذا شان استجية تذكر أنا كون بحنيه بالعقب فهمت الرواه سال العقب نكون قادني أما كنا سو أقل كي عشر بحيان هاي سو النبضي أنا قام كسحري بحيد دمية سكان الدنيا سنا أنا يقول لي هبا وحيد دمية الشق وحيد جوبي عن الشق أنا ودبي ويدين ولا وحيد جوبي الشق وده عشان في سفري وحيد أقل كجوبي إنه أنا ورك سور هذه أنا ور بك سور هذه ليه وكانت تسكت سومالية يس دولت شمال أنت واحد عضيني يا وحيد ماشي كده على أساس وها وش السقين سهل ماشني أفرت جامعة مجال ده وصرية أرمس يو إسلامي أونلاين هون ألفا أفرت بقلبك كشام عدا أنا قوسمين مهردنا اللي قسمي أفرت مهرود بقلبك هاي كشغل يعني أنا كشام عدا أفرت بروفيسور بوي شو أنا أحمد إلياس عبد الشكور عمر أنت بقول له الدنيا وركم مهرد يدوم ما هين مهرد كان عصي واقف شغيني وشد به لما يسترن وشغيني صار أنا جانا أمان كقبل كتش علينا والبا العقل نكون بحين إني إني دقينا شها ماشس صفي أنا وحاش يكتي وحكيت كتير ما هنا حبكم مدري كم يدري أمان كم ماش أنا ضد كنا أمان هذا أو مظاهرات دو يد بعطك هلا إياه والكل كده عضو أنا قدرت يود عضو إني دعينا أنا قال عكو بحين نبا ولا هم حايل كده خصية سمعي أبتي مهردو قورمي مهردو قبتي ساعدو قورمي هيد يا شكو سكنا مهردو أفرتي يبركي ساعد سو حمرك لقصو بحي تذكر مساعد كصو بحين بخور هلا مساعد قبتي طبعاً إنما ذنوه لبين إنما هردي إنما ذي لما ركبه هردي طبعاً رنك سقف صدي رنك خليك بح ويك بح سمع هاك بح سمع الفوقة وكلية ما بلده دي على تدي حوجي يمريه حوجي يقو قاوم بك بح إنما وإنما بالشرط يحليه تذكر مساجد كسر بحبات شو جو أوك تذكر حافظة شاركة يوم هردي يوم هردا دان يردي كسر جنابة وحمية الشيء جانو ماي أركان عدب كان كدم بيشي قبدي شاتي مي أدي حلي أحل اللي هردي بهيد قد كم سالت كسب حياة سلادي يقيت وهو ريك وره لي يي إنما ذي كق حيد مركا أركان ضبك يوقف صنيع أدور حيس مشر ألعبت مه يردو محيك كوبني ألعبت مه يردو وحول بي بنسي ردوين كي يفردي هذا عقب كان حبيس هذا طلب ضيان محوها وحول با يضل لما يستلم فيه لأن كوها ياد دوبان يضل شغينيسا يضل حسوس صاريسا برودوسر كي أنت سوقف أم عميل الرجل بتيمك على بوت على وش على هان الرتان هيد. على بوت اللورد ما استرلو دياري كراسي دي شمعة سمينا كون مكان كان يلا كلا هل كان يكبر حان أنت سوق حبوا كراسة وبريه الله على بوت عارف تصنعوا لحسي قلب كي ما هاي مهرد سمينسي هل كانوا كتولي هاي بحي برها يا نولاتي بحي كلا ودا نود انتي بحي برها عارف تنباس كوا ده شمقدة هل كان كديك تكوسك مهردنا عارف تميدين كوي هذا ما يوم أنا يلا عارف هذا لعبتك أنت عارف تكمر هنا أنا قمت هلا قلين أنا قمت عشان حبنا لقمة ويدين